قبل ورقة خايف شمعة طفالي ستيلو معمر مسهرني ليالي عذروني يا اهلي لا تلوموني هكذا في حالي يا كمالي حايب نشوف بلادي في العلالي مشينا دي كيلومتر مع لاموت الله يرحم اللي مات في الظلمات شابي بغرقاتك كي لافوت نمشيو كوت كوت للممات حكموها لي سكيزوفرين ابري 20 سنة بدات تبان بداو يبانوني بان لابات ياك الدولة زويرات صندوق الانتخابات سي بون جوناس عويلات السلمية كليكات وفولوات قالو تساير ديفيزات اولا لا خوا كاع الولايات كاينة يا خو كاينة خاينة والمسرحية باينة كاينة يا خو كاينة خاينة والأدلة كاينة جا نهار يا مسؤول وتزور المؤسسة شباب صحى مسطول والحبوب الملوثة 42 مليون قاع فهموا السياسة يطبق القانون وتليبيري والكراسة بلادي ماتوا عليا جدادي يحيى والطلبة ولاد بلادي كيفاش حبيتوني الروندي كيشوف بترول غاز مسولدي مازال هما الجاني وما القاضي يوم الجمعة خرجوا الريام ساور جراف ديال العالم كاين اللي خان العهد وندم حاصل معروفين بالاسم يا دمار من هاد السيستم كل اللي يبني والدولة تهدم الصحيبان مازالنا صابرين كاع قولوا للبرلمان الزوالي جام يتباع مجلس الدستوري خان المجتمع دقوا المادة 7 دستوري رانا نشوفو كاع واليوم الشعب يريد اللي رش الغاز اللي باع الغاز يتحاسبو كاع كاينة يا خو كاينة خاينة والمسرحية باينة كاينة يا خو كاينة خاينة والأدلة كاينة جا نهار يا مسؤول وتزور المؤسسة شباب صحى مسطول والحبوب الملوثة 42 مليون قاع فهموا السياسة يطبق القانون وتليبيري والكراسة جا نهار يا مسؤول وتزور المؤسسة شباب صحى مسطول والحبوب الملوثة 42 مليون قاع فهموا السياسة يطبق القانون وتليبيري والكراسة. On a commencé. Alors, السلام عليكم ومرحبا بكم مرة أخرى معنا في نقاش من نقاشات دستورنا. اليوم الطلبة يوم الثلاثاء. اليوم ولينا معكم بنقاش جديد اللي ما شفتوه في الافيش بسوجي جديد وبآراء واحدة أخرى. ما نطولش بزاف في الانترودكسيون دونك جو دون لا بارول ا مي كاماراد باش يقدموا روحهم وننطلقوا في النقاش. Alors vas-y Nassim. مساء الخير عليكم بونسوار زلفلاون أنيس نسيم étudiant en doctorat à Paris en biophysique et voilà ex-étudiant à l'école nationale polytechnique. شكرا جزيلا على الاستضافة أمينة وعلى اللي خدمتي فينا. Avec plaisir. عادل. زلفلاون عسلامة نون. Donc je me présente Hanna Adel, étudiant fraîchement développé, diplômé من l'Institut de génétique électronique de بومرداس. ونشكركم على الإضافة على الاستضافة وصحيتو. Dernier Nabil. Bonsoir, Azul, Inch'Allah, راكم بخير.
Bon, donc Nadim Bouabdallah, étudiant donc en deuxième année, écologie environnement, la fac centrale. داكوغ مرحبا بكم كامل معنا. الوغ نذكركم باللي السوجي تاع اليوم هو حراك كبيرسبكتيف، شنو هما الافاق افاق التغيير فوالا. دونك راح نهضروا على النظره تاعنا كيفاش نشوفوا سبل التغيير وكيفاش نشوفوا نهايه الطريق تاع الحراك تاعنا ودومون كيفاش حنا نتاملوها. دونك voilà, on va commencer comme ça et je vais lancer la première question qui est بعد عام ونص من الحراك كيفاش راكو تشوفوا سبل التغيير، كيفاش راكو vous envisagez le changement voilà ما جوزنا un an et demi dans ce mouvement pacifique voilà. Donc je donne la parole à Adel qui va commencer ensuite le tour de rôle. يا طري بيان. دونك لا كيسيون هذه قبل ما نجاوب عليها جو فير قبل لو دياغنوستيك على واش جاز باش نشوفوا لافونير تاعها كيفاش. بون جو في سيتي بعض المحطات اللي نشوفهم انايا كانوا جوهريه في الحراك هذا. ومن بعد بون نبداو خلينا 22 فبراير هذيك سي الانتفاضه الشعبيه. ومن بعد المحطه الاولى كانت 15 جوان 2019 وين كانت لا سوسيتي سيفيل دارت لا بروميير كونفيرونس تاعها وين حصلنا شرف وين حضرنا حنايا. و بون دابري موا بالك سي مون اوبينيون كانت ان ايشيك سور توت لا لين باسكو شفنا بلي ماشي الناس هذوك اللي حتمد لك حلول. نتايا باش تناقش افكار يناقش لك على الضمه الكسره الاعراب دونك ما درنا والو. موراها المحطه يشوفوها باللي كانت قادره تخرج خير من هكذاك لو 6 جويي جوست ابري الفوت هذاك كي ايتي انولي من عند الشعب وين اجتمعوا الاحزاب السياسيه اللي عندها تيار نعرفوه تيار محافظ ولا اسلامي سموه كيما حبينا. دونك كيف لا ميم شوز خرج نشفاو ولا مازالنا نشفاو سي الميم ديسكور تاع شكون كان هذاك الوقت هكذاك نسيتو اسمه ليسونسيال رحابي نو لا وسموه هذاك تاع ما نعرفش اسمه. بن صالح فوالا كتب لي 3 دي بون صح. دونك موراها واش كان المحطه اللي كانت قبل ما نروحوا 24 اوت وين اجتمعوا زعما الاحزاب السياسيه كانت رايحه تكون زعما كيف يسموها هذوكا اون كونفيرونس ناسيونال دي زيتيديون لي كي ا ايتي افورتي بور اكس ريزون. كانت موراها واحده اخرى كيف بعد نوصلوا 24 اوت وين صافا كانوا الاحزاب السياسيه تلاقاو وين بعض الشخصيات كيما مسيو بوشاشي مسيو طابو اسلام بن عطيه اكسيتيرا وين شفنا باللي اللي يشد الميكرو يكلاشي الحزب باغ اكزومبل اللي معنا بسون سيتي دنون يشدها محافظ يضرب لايك يضربها الله يحكمها لايك يتير على لي اسلاميست اكسيتيرا. دونك شفنا باللي الحل انا راني نشوف باللي الحل ما يجيش من عند الناس هذا ما يجيش من عند الاحزاب السياسيه يعني كلتا التيارين. موراها جاز لو 12 وين شريحه كبيره من المجتمع كما يقول فقد الامل كاين دايور لو هاشتاغ تاع ما فيهاش راهو دو بليزون بلي راهو غير يزيد يكبر. دونك حنايا بدينا شفنا المبادره الاخرانيه هذيك هي بروفوكي بوليميك كبيره تاع المسار الجديد وين الناس انتقدت بطريقه كيفاش نقول لك بطريقه ان بو اكسيسيف الور كو سيتي لا ميم شوز كي المسار الجديد كيما نقولوا 15 جوان تاع لا سوسيتي سيفيل سي بريسك سي سياق واحد وما شفناش هذا لاشارنمون كاع عليهم ما معليش. دوك انا نمد لوبينيون تاعي انا نشوف باللي التغيير ما يقدرش يكون بعيدا انا نشوف التغيير يكون داخل النظام. كيفاش داخل النظام؟ دونك انا نشوف باللي في مساله التغيير ما نقدرش نحي لو سيستم من معادله التغيير باسكو il détient tout ومدينا له لا شونس حنايا باش يدير لا ريجينيراسيون تاعو 100%. حنا الحديد كي كنكون بور لو طابي ما توشيناش
اليوم كي برد رانا حابين نفورسيوه نقدروا نكسروه. دونك انا نشوف بلي تغيير من الداخل. شوف باللي المبادره اللي بدات على المسار الجديد فو با لانشي الناس هذو فيها حراكيين كومان، فيها كيما يقول لك شفنا لاشارنمون على هاشم ساسي لا دانيير فوا في اللايف مع جلال ولا اسمه هذاك. سي فري جلال افي ريزون وهاشم ساسي افي ريزون ثاني. دونك حنا لازم نلقاو انفورمي اللي يجمعهم الزوج، باسكو انايا كيما شاطر الراي في جلال، باسكو كاين صوالح اللي عنده الحق فيهم، وكاين صوالح كيما قال هاشم ساسي تاع السقف تاع مطالب الحراك لازم يهبط. انا راني معاه، باسكو اليوم ما راناش 22 فيفري، اليوم ما كاينش 27 مليون برا، اليوم ما كاينش، كاين بزاف صوالح. ولا لو مالور سي كو الحراك نقولوا كورونا وطلع الى مونطري سا كولور بوليتيك. كيفاش الى مونطري سا كولور بوليتيك ما على باليش. بار اكزومبل نمداني ان بتيت اكزومبل وين شفنا دو ديكلاراسيون في نفس السياق، وحده ايتي لانشي وحده جا سمورو الكرام. بار اكزومبل نقولوا عبان رمضان في باري يرفد كي يسموها هكا، كتب فيها دوله كيفاش هكذاك، دوله مدنيه لا اسلاميه لا عسكريه. فيسبوك قاع طاح عليها، ما خلاو فيه والو. لا ميم شوز اللي دارها سمير بالعربي في بربر تي في، قال لهم يا ودي حنايا حابين دوله اسلاميه، جاز مرور الكرام. دونك هنايا نشوفوا باللي الحراك مدين كولور بوليتيك، ولا كولور بوليتيك هذه بيان سور انا ما نمشيش معاها. دونك انا راني احنا نهضر، بالك الناس تقول لي انت راك رايح تكون شويه بيزي التيار العلماني، مي بون انا دوك نخلي لا بارول واسمو الزملاء تاعي. صح انا الفكره العامه سي كو التغيير يكون من داخل النظام، وبعد بيان سور فالون ريشير ان شاء الله. D'accord, juste pour préciser que رانا هنايا juste باش نعطيو الافكار les opinions personnelles تاعنا، الاراء الشخصيه تاعنا اللي كنت حنايا. رانا هنا باش نتناقشوا الافكار، باش نتعلموا نتحاوروا ما بيناتنا، on apprend à s'entendre, enfin pour commencer, et à communiquer entre nous, entre étudiants, entre étudiants parce que là on a des étudiants. Et donc voilà, je donne la parole à Nassim. Et dans tous les cas ما كاش واحد منا اللي دبر بوست ولا تما اوني توس انديبوندون، ما كاش واحد كيما دبر تما. Exactement, voilà. Merci. انا نروح امينه. وي بيان سور. دونك عنده الحق عادل في لا ديمارش كي بدا، سي ديمارش كو بيداغوجيك، يعني بدا من كالكو كروند ستاسيون تاع الحراك اللي هما باينين لو 6 جويي، لو 12/12 نوتامون، لو تاريخ اللي حبسنا فيه الحراك اكوز دو كورونا اكسيتيرا. اي دركا كاين ان في باسكو عادل نشاطرو ما نشاطروش، كاين ان في اللي هو انه حبينا ولا كرهنا ميزان القوى راه في صالح النظام حاليا. جو بونس كو دون ليستوار باش تكون عندك ضغط لازم تكون عندك اون ماس بوبولار، عندك مسيرات حاشده، ولازم تكون هذه المسيرات اورغانيزي، وتكون عندك اون اورغانيزاسيون، يعني هيكله، اون ستركتور و دي جون، يعني des leaders et des, je dirais pas بالك des leaders, mais au moins ناس اللي يكونوا كجبهة ان فرون للمسيرات الشعبية هذه. اي شوز كون ا با، يعني ما راه عندنا المسيرات، ما عندنا الوسمو. دايوغ لو كان نشوفوا في ملي بدا الحراك، لي سول مومون وين اون ا بو نجيبوا دي ريزولطا، ميم اذا نشوفوهم بالك دي ريزولطا ماشي البيوت تاعنا، يعني البيوت تاعنا باين ها وراه دولة العدل، دولة القانون، دولة الحريات. مي باغ اكزومبل الحبس تاع يحيى سلال حداد ايتترا، هادو كاع جاو اثر مسيرات شعبيه حشده وضغط.
c'est le seul moment où النظام à mon avis خاب. دونك عبالي قلت لك نشاطر وما نشاطرش عادي. باسكو قلت لنا كيفاش نيماجيني الحراك باسكو جو بونس سيتي صا راح تولي باسكو الحراك مازال قائم جامي ما حبس. اسكو تسمعوني بيان باسكو يكتبوا لي votre connexion bon لا قلت لك on arrive à temps. دونك انا à mon avis المسيرات حتولي لا محاله. باغ كونتر كيما قال جلول جو بونس كو لا عادل راهو معاه في اللايف مع هاشم الساسي اون برون سا جوست كوم اكزامبل باسكو هضر عليها ماشي مي جو بونس كو لو كان تولي هاد المسيرات ويولي هاد الحشد باسكو نظام فاشل يعني نفس الاسباب راح تجيب لك نفس النتائج وحنا اليوم رانا نشوفوا بلي نفس الاسباب ما يعني واضحه وضوح الشمس. البارح اللي يخرج الامين العام تاع الارندي يقول لك احنا الارندي كانوا من السباقين في الصفوف الاولى 22 فيفري يعني شغل تزوير التاريخ عيني عينك يعني نفس النتائج نفس محاوله استغباء الشعب ولا نفس محاوله يعني لو فد هذه دو ميديوكريزي ولا دو سوزيستيمي الشعب هي اللي خرجت 22 فيفري. الاستحقار هذا مش كاش كومون l'exprimer mais et donc à mon avis حتولي mais le problème c'est كي تولي انا je pense que لازم تولي بصفه اورغانيزي لازم ان فرون لازم جبهه ومن جميع التكتلات وين هنا بالك ما نفهمش باسكو مع عادل كيقول باللي الحراك مونطري سا كولور بوليتيك شو با داكور. الحراك ديجا كي عطيت ليكزومبل تاع بن العربي مزيان عبان ما جاوش كاع في لو ميم مومون. بن العربي صافي لونطون ملي قالها وكانت الحاله صغيره وما كانوش الناس لاتين بهاد لي ديبا ايديولوجيك ايتترا. جو بون نو راني غلط عادل عنده واحد قول 15 جور ولا 21 جور هكاك جديد. اذا عاود قالها سي اوت شوز. دونك mais je pense vraiment que الحراك n'est pas يعني اسلامي يعني داير شفناها بزاف. دوك تقول لي كاين اون توندونس اللي تبان اكثر راني معاك وكاين اون توندونس اللي دو فات كو الشعب بالك اون غروند بارتي كونسيرفاتريس بوتيتر تحس روحها اتنت بار دي لايك ولا اللي باينين يزاتاك كوا دونك سي نورمال يخافوا على روحهم اوب تلقاهم يسبلوتيس مع الاسلاميين. سي une réaction un peu normale mais reste que كاين كل الاطياف في الحراك à mon avis. دونك هذا ما كان كي هضرت على دونك سي سكو جو فوا كوم بيرسبكتيف للحراك مي جو بونس كو او فور ميزور دو ديبا نقدروا نزيدو نهضروا على التغيير من الداخل والتغيير من الخارج. جو في ريفينير سور مي سو بوين وازي نادي enfin vas-y Amina. Merci. Merci. Donc, en gros, déjà pour commencer, dire que bon, Baina Blé, كيفاش كنا العام اللي فات كيفاش انا دوكا ça n'a rien à voir et même ce qu'on pouvait attendre كاع entre guillemets واش كنا نتخيلوا ولا ce qu'on attendait comme changement ou là comme mécanisme de changement ils sont peut-être plus possibles دوكا c'est peut-être pas possible de les réaliser sauf que donc je suis complètement on va dire en désaccord مع عادل اللي خويا عادل c'est que en fait je prends une citation très simple il ne faut pas compter sur ceux qui ont créé les problèmes pour les résoudre. C'est aussi simple que ça. C'est que إذا تستنى من عباد اللي سي توجور لي ميم ماشي قال تبدلوا وشغل كاين عباد واحد اخرين سي ليترالمون لي ميم اللي ما قدروش يسقموها ان فيت شي ناويين فريمون يسقموا البلاد باسكو ليميت لو كان لو بوفوار ان بلاس يقدر غيالمون يسقم الحاله شغل on va dire que vraiment نحي كاع le point de vue politique liberté d'expression juste le point de vue تاع l'économie et le pouvoir d'achat. Vraiment un truc اللي يقيس الناس. On va pas se mentir. Une des raisons اللي الناس ما ولاوش يجوا بزاف في الحراك اللي de petit à petit ça s'est décanté
c'est que bon, les gens كانوا على بالهم بلي بوتفليقه ماشي vraiment ما انا داخلين في حيط تما خرجوا كاع contre toute cette idée là, mais quand même ils s'attendaient pas forcément à devoir rester trop longtemps et à réfléchir sur des réformes politiques, etc. et tout. لازم vraiment حاجه اللي تقيسهم. Et si ce pouvoir en place pouvait vraiment يسقمها ويعرف كيفاش يسقم un peu الحاله, les gens يكونوا راضيين به وينساو كاع. Mais le problème, c'est que la crise, les Saradoka, donc la crise sanitaire, ça a montré beaucoup de choses. Et en fait, qu'à tous les niveaux, pas qu'au niveau des grandes institutions, des ministères, même au niveau des administrations, de comment ça marche, etc. Ils me donnent quand même une situation à la limite acceptable au pays. Et c'est surtout qu'ils en sont incapables. Tout simplement. Donc en fait, pour moi, participer à des choses, à des initiatives ou là carrément faire partie du système en place, c'est voué à l'échec. C'est tout simplement leur donner la crédibilité qu'ils n'ont pas. C'est-à-dire, on ne va pas se mentir. Là, ils font tout pour se recréer une crédibilité, soit en créant de nouvelles associations, etc., les trucs, pour un peu oublier toute l'histoire, que ce soit les syndicats et les associations, ou là tout simplement essayer de montrer qu'il y a une Jazaïr al-Jadida, etc. Sauf que ça va être la même chose. Et à mon avis, la meilleure des choses qu'on pourrait faire, c'est que doka kitlaqina kahirakiyin qu'en fait kajazairiyin les tlaqina on se serait jamais rencontrés, on va pas se mentir, les 4 personnes liées en mahna, on se serait jamais rencontrés si c'était pas le hirak et les marches, etc. et tout. Il faudrait créer un réel front, mais un front qui soit en fait tout à fait indépendant du système. Parce que tout trop le معهم خلاص dans tous les cas. Parce que nous كان نسمع بلي عادل ولا ministre, سيدي زعما نقولوا ولا ministre ولا عنده un poste important اللي تقول quand même هذا بنادم نعرفوا نقي نعرفوا عنده في الراس نعرفوا يحب بلاده ويحب بلادنا. Donc تما il pourra essayer de faire changer les choses. Le problème c'est que même كي توصل في هذاك البوست اللي تحبه تقدر تغير والو, c'est impossible. Du moins, on a bien vu que même forcément récemment, les 2 gouvernements qui se sont suivis il y a quand même des gens qui, c'est pas n'importe qui, on va dire qu'il y a des ministres, c'est des universitaires, ils ont enseigné certaines personnes les maintenant, mais pour autant, تلقاهم في المينيستير ديالهم au final يديروا عفايس même هما ما على بالهمش بلي صرات ولا ما كنتش على بالي ولا غالب c'est comme ça. Ça prouve que vraiment تكون واش تكون تدخل معهم خلاص ماك راح دير والو, c'est-à-dire اذا انت ما تتبدلش ماك راح دير والو. تسمى autant militer de manière indépendante, créer un réel front, créer une réelle réflexion, parce que c'est ce qui manquait au Hirak à mon avis, c'est que انا نمشيو انا نديرو في المسيرات هيا انا حايبين تغيير لازم يروحوا كاع هما يروحوا بعد حنا نتفاهموا بيناتنا ونسقموها وكلش. سي با ريال, شغل سي با pragmatique. Pragmatisme serait de vraiment réfléchir à un projet de société, un projet politique, un projet تاع هايليك كيفاش نسقموا البلاد ولا هايليك juste des pistes de réflexion. Et si هاد le front جديد ونقي à 100%, il peut proposer les pistes de réflexion, il peut les vulgariser, les partager au niveau national, que même les gens les خاطيهم حراك, parce que كاين عباد خاطيهم الحراك mais هم حايبين بلادهم تسقم, et donc ils sont un peu bloqués entre les deux. ني هادو ما يصلحوا ني هادو ما جابوا لنا حاجه. تما si on arrive vraiment à partager à ce niveau-là et que les gens restent soudés bien sûr et qui restent à militer, alors militer peut-être au niveau des communes. Je ne suis pas forcément contre essayer peut-être les élections communales, c'est peut-être un pas en avant pour essayer de montrer en fait qu'on peut faire changer les choses. Faire changer les choses au niveau de l'université. هذه تاع تغير نظام الداخل في l'université, أنا معك, روح برك, أنا معك والله. Parce que si on arrive vraiment en tant que futur universitaire, futur intellectuel, si on arrive réellement à changer les choses au niveau de l'université, au niveau de chaque établissement d'Yannan, de quelque manière que ce soit, ça ne m'a forcément de la fac d'IEL, la fac des étudiants, bon, c'est quand même loin.
mais en fait, on va dire créer des mécanismes, des institutions, entre guillemets, اللي حنا ما لقيناهمش في الحقنا اللي يقدروا يخليونا نبدلوا l'établissement ديالنا وتقول بلي quand même راك dans un établissement qui se respecte. إذا قدرنا نديروا هذه الحاجة, à mon avis, on pourra vraiment changer les choses. Mais مانيش نقول لك نبدلها العام الجاي, هذه impossible. Mais si كيما رانا بين أربعة, on veut un avenir meilleur pour l'Algérie, le bled. Ça veut dire un avenir meilleur soit dans un an, soit dans 4 ans, soit dans 5 ans, soit dans 10 ans, soit dans 20 ans, soit dans 30 ans. مهم تتقم الدعوة وتتقم de manière nette, claire et précise. À mon avis, il faut travailler sur le long terme et essayer petit à petit de montrer à quel point le système en place ne peut pas arranger les choses. Et en fait, sûrement qu'il sera حراك واحد آخر باش يقول لهم نتوما تتنحاو كاع تتنحاو نتوما. C'est possible. Et si d'ici là, Ouais. les gens qui étaient fait le hirak toujours actifs, on peut s'organiser, on peut juste essayer de faire des choses, de proposer, ou là que le moment, il faut assez organisé pour proposer des choses, là on pourra faire واش ما قدرناش نديرو في 2010. Et ça c'est mon avis. Et donc je laisse Amina pour les prochaines questions. D'accord. Bon, maintenant, tu voulais ajouter quelque chose à ce que Nadim a dit, hein? نمد برك ليكزامبل تاع البروفيسور مسيو شمس الدين شيتور Chez toi. هي بروفيسور بوليتيك جوبونس كاع شفتوها وين سيد يعني يضل يهضر صباح وعشيه على الانرجي رينوفلابل على لا ترانزيسيون انرجيتيك ولو بلان تاع لا ترانزيسيون انرجيتيك اتسيتيرا ومن بعد يطلع مينيستر دو لينرجي بون il est je dirais réorienté vers ministre des énergies renouvelables. Énergie renouvelable. Entretien مع le soir. يقول له le ministre de l'énergie vient d'annoncer cette semaine que le projet Desertec l'énergie solaire il a été suspendu. Est-ce qu'on peut au moins savoir les causes? يقول له monsieur Chitou يقول له هو ministre des énergies renouvelables premier concerné. Yeah. Alors écoutez, j'ai la honte de vous dire que Je ne sais pas. je n'en sais rien, je n'en ai aucune idée. Il y a peut-être, je ne peux pas rentrer dans le secret des dieux, peut-être il y a des secrets, peut-être il y a des dieux. خلاص ما تقدر ministre ما تقدرش تقول ما كاش فوق نورمالمون اللي يبرون سيت ديسيزيون وما على بالوش ميم با علاش il a été Exactement. يعرفها برك. والله يعرف برك يا سيدي ما يديش ديسيزيون. جو بولي سمعت جيت حنقاطعك اسمح لي نادي ومن بعد نوتي. D'accord. ديزولي Alors, انا قاطعتك. بس Vas-y, Nadim. كملي. Non, c'est la parole, allez. Anna, parce que surtout que Anna, en tant qu'étudiant en écologie et environnement, le développement durable des énergies renouvelables, je crois que logiquement, et on fait beaucoup de réflexions sur ça. Au Bainabli déjà, pour qu'il y ait une transition énergétique, etc., il faut que le pouvoir en place dans n'importe quel pays, hein, il faut que vraiment la politique elle soit axée sur ça. Que le ministère de l'énergie ou les ministères de l'énergie renouvelable. Ça déjà qu'il y ait un ministère de l'énergie, un ministère des énergies renouvelables, etc. Ça prouve que déjà, ça va aller lentement, mais qu'en plus, là, on balaye et on ne sait pas du tout pourquoi. Même le professeur Chitor, je ne le connais pas, même si c'est quelqu'un qui veut faire du changement, plus que ça, il n'y a pas d'exemple, à mon avis. Mais merci beaucoup. Donc, on va Amina. Alors, juste pour que عندك المشاهدين تاعنا اللي إذا حبوا يبوزوا des questions ولا راه نقرا في les commentaires, je peux leur poser voilà des questions ou les répondre voilà. Bref, نروحوا la deuxième question maintenant. Alors, كما يقول لك نشترك في الهدف ونختلف في الطرق. Donc, entre القطيعة الكاملة والتامة مع النظام والاعتماد التام على المسيرات أي تكتل أو مبادرة تجي غير من الشعب et المبدأ تاع مساعدة النظام على الرحيل. Qu'est-ce que vous en pensez? Je donne la parole à Adel. Bon, avant de d'entamer la question, ماذا بيا ندير توضيحات برك. Bon, l'oula c'est le système est le même.
عارفوا بلي لو سيستيم هذا لو سيستيم سي كوم الانترنت اتس نتورك اوف نتوركس باش نتفاهموا باسكو السيستيم لو كان نولوا 6 موا اون اريير كان قايد صالح هو سيني اي اكسيتيرا هالي هما كتشوف دونك ما تقدرش تقول لي سي لو ميم سيستيم لازم نقولوا نتورك فروم نتوركس هذه الاولى لا دوزيام سي لا كريديبيليتي تاع السيستيم لازم نعرفوا بلي كريديبيليتي تاع السيستيم il suffit juste de monter une scène théâtrale خفيفه هكذا يوريها لي بي ديفلوبي هذوك سي بون تربح لا بروف اليوم سوريا شحال من 2011 وهما ما عندوش كريديبيليتي بصح مازالوا سير بلاص توضيح الاخر سي نشاطر ناسين في لا ستركتوراسيون تاع الحراك كيعاودوا يولوا لي ليدر راني مسولينيها بدو لين باسكو سي نوتر بروبليم هنايا جي سوليني مع ستركتوراسيون كتبت لك رشاد باسكو ستركتوراسيون مع الاول كانوا ماشي مليحه ومن بعد ولات مليحه فاهم ليسونسيال هذه من بعد نحكوا عليها الا كاش ما سيزون بوزي كيلكو كيسيون كي طومبورير راني معاكم Donc, le dernier point que j'ai marqué, c'est qui nous les marches. Est-ce qu'on va rester dans la lancée à critiquer juste pour critiquer? Parce que on a نطيحوا في الانتحار السياسي ونا رايحين نطيحوا في الهروب من الواقع. سي فري العفسه تاع شيتور كاينه منها وما كاش واحد يقول لك لا ما كاش منها. لازم ثاني نشوفوا دان اوتر اونغل نشوفوا البروبليم جيوبوليتيكي بروفوكي ديزرت تاع اليوم طاليان واسبانيا اكسيتيرا الغاز دونك صعيب الحال البروبليم جيوبوليتيك داير هو سماهم ديداك فاهم باسكو الناس ماشي ان بروبليم الجيري غير في الجيري سي بروبليم كيخص كاع لا زون تاعنا هذه دونك امينه سيل تو بلي وشنو هي لا كيسيون نسيتها ابي تعطيك لا انا ما قلتش علاش حبس البروجي ديزرتيك قلت لو فات كو ما يعرفش الاسباب سا سي غراف يعني ما عند لو كان يجي يقول لي قابلني شي تور يقول لي يا ودي اون كيستيون جيو استراتيجيك لا غالب جو سي با انا ضعف الدوله نقدر نقبل طارحني راح تقول لي ما نعرفش il y a des secrets il y a des dieux ça c'est dangereux بحالي امينه فازي كملي. Alors la question était entre القطيعه التامه فوالا مع النظام استناد غير على اي عفسه اللي تجي من الشعب من الشارع ولا مبدا مساعده النظام على الراحين شكون كاين votre opinion par rapport à ça donc on va élaborer en fait واش هضرنا وقبل لو بوان بون هي نكمل دونك لا لونسي تاعي لا طحنا في كريتيكي جوست بور كريتيكي سون بديل سياسي ولا ان بروجي كيما سماه ديما ان بروجي دو سوسيتي انا نسميه انتحار سياسي باسكو راك غير تكريتيكي وما كاش بديل دونك نروحوا للبديل اون لوي ميم البديل هذا حنايا ماشي محال لا غون لا ماجوريتي كرازونت من الحراكيين يقول لك انا ما نشوفش البديل من الاحزاب السياسيه ولا وجوه النظام السابقه دونك il s'est axé على لي بيرسوناليتي تاع الحراك تيل كو مسيو دغبار وبوشاشي بالعربي اكسيتيرا انا اليوم حاب نفهم باللي هاد الناس لي بيرسوناليتي تاع حراكيست هادو اليوم ما عندهمش نفس التخيل تاع الجزائر ونعاود نولي لا كولور بوليتيك اليوم كاين الناس اللي رايحه من هاد الناس كاين فيهم اللي راهو مع القطيعه التامه وكي تقولوا شنو البديل السياسي ما على بالوش ما هو ما على بالوش وشنو وكاين الناس اللي يقول لك تغيير من الداخل باسكو علاش باسكو يمشي بمنطق تاع النظام هو نتورك اوف نتوركس يقول لك خويا انا ندي طبقه معتدله من الحراك منا طبقه معتدله من النظام ينيغوسيو ولا يديروا ما باش يديروا ويمشيو كيف كيف انا راني قريب لهذه الفكره باسكو كي تقول لي انا ندير القطيعه مع السيستم وما كاش بديل سياسي واضح باسكو مي كون فيو با اليوم اللي راه نقولوا في لا كورس بور البوفوار سي حركه رشاد انا اللي نشوفها انايا على حسب واش راني متبع قاعدتك هي اللي راهي الاولى للبوفوار
يمصح وشنو البروجي سوسيتي تاعها وشنو يا بليزيور كيسيون اللي شفنا زعما القياديين تاعهم ما يقنعش. دونك انا جو في با كيما نقول لك ماشي مساكريفي جو في ماناش راح نغامر بروحي ونغامر بالجيل كومبلي ونتبع ناس اللي ما عندهمش بديل سياسي. ويعني بين قوسين برك من قبيله ضحكني واحد البيبليكاسيون الا تشفاو له خرشينوي ايه ما زمان قال لهم اللي فوطي بالدستور بنعم لا يؤمن بالله ولا عفسه هكذا وي شفت رايحه فاضيه فاهم. دونك سي الميم ديسكور تاع الفيس واحد الوقت 92 اللي ما يفوطيش على الفيس اكسيتيرا. عجبني كومونتير واحد قال لهم الحمد لله على نعمه التزوير راك فاهم. باسكو فريمون ما تقدرش تمشي بلاد بالناس هذو. وانا اشاطر الراي في الانسان هذا. دونك بور كونكلور انا راني مديت لي زارغيومون تاعي علاش التغيير من الداخل وجو باس لا بارول. D'accord. Donc, on va arrêter encore une fois. عادل ما تحطناش في ديواليتي لا بيست ماشي اوبليجي على بالك. ماشي هي العسكريه لي زيسلاميست شغل ايزي خو نورمال. بلي سيريوز باش نقصر. بون انا راح نمد لونتيتاز على واش راك تهضر ونمد لا تيز تاعي يعني اللي ماشي بعيده بزاف على تاعك بصح قريبه اكثر للنادين. هي كي قلت انت انا راني حاب نفهم واش معناتها تغير من الداخل. ديجا اولا المعنى تاع السيستم انت كي قلت السيستم تبدل. السيستم هو مجموعه ممارسات هو سين مونطاليتي عقليه بلاد كيفاش تمشي ياك بلاد كيفاش تمشي بالقايد صالح ولا بلا القايد صالح ولا بما اسمه سي ماسوني ماشي واسيني فوالا بلا واسيني ولا بلاد راهي تمشي اون مونطاليتي اوتوريتير اللي ما على بالهاش كاع اللي تصغر الشعب وما تشاركوش كاع le pouvoir politique la décision politique et ça depuis 62 ياك يعني تهضر بالله نظام اقتصاديا ريعي بامتياز يخادم غير على الريع بازيك على الريع لا البروبليم تاع التغيير من الداخل باسكو النظام مواش يستمد القوه تاعو ياك سواء داخليا او خارجيا من الناس سواء يسكتهم داخليا اللي راه عاجبهم الوضع ولا البلدان الخارجيه بالدراهم بالريع بالبترول بالغاز سي تو يعني لاشا د لابي سوسيال ولي بي اترونجي قال هاك يا ودي دعمونا برك ويسكتوا علينا. هذا ما كان يحسنوا لنا الصوره تاعنا في الخارج. يا بروبليم لا نو راك ملاح Non, mais. Non, I can't take. Problème de fois, on est pas mal bien. C'est bon. كمل. دونك انت كيفاش حبيت يعني تغير من الداخل مع نظام ديجا اللي يحكم كاع الاقتصاد حاكمه كاع بيسك نظام ريعي ياك سوا سوناط راك تجبد اقتصاديا ما تقدرش تضغط عليه ياك اقتصاديا ما باسكو هاد ثوره ولا تغيير نظام ولا ميزان قوه c'est une balance de force. Donc اولا اقتصاديا ما تقدرش توشيه jusqu'à ce que يخلص البترول بيان سور. لي اعلاميا لي ميديا كاع تاوعو بيان سور لا اوسي غراس ا لارجون ياك لي بي اترونجي داعمينو بالبورب كما يقولوا. يعني كيفاش حبيت نظام ديكتاتور و اوتوريتير واللي يحل فمو يغلقه له جوست باسكو جوستومون ماشي حاب تغيير ماشي حاب يروح. كي تقول لي انايا الناس معتدلين من النظام انا مانيش لو كان شفت الناس معتدلين من النظام لو كان يكزيستيو صح الناس اللي حابين يطلقوا فاهمين واش معناتها نظام فاشل كما قال لك النادم يلاغي بلو ا برودوير ما عندوش ميم با تخمام ميم يحب يدير حاجه مليحه ما يقدرش ياك. دونك انا كي قلت لك انا
هاد الناس لو كان جاو اكزيستي ولو كان ديجا كي راح بوتفليقه اوني باسي اوت شوز دركا لو كان انا نهضروا على حاجات واحد اخرين كاع راك فاهمني سيتادير نظام راهو هنا ديكتاتور اليوم برك حكموا صحابنا طلبه راك كانوا ياكلوا في برا في المحاجب سي انورمال كيفاش حبيتو يقبل لك انت تجي من الداخل باسكو جيتو بالملاحه منا يقول لك وي تفضل غيرني معليش هاي نورمال نو النظام هذا اذا تغير غير اذا كان مجبر ياك وهنا نروح لك اللاتيس تاعي اللي هي صح الفو دو لورغانيزاسيون لازم انت كي قلت ما كريتيكي بور كريتيكي شوي با داكار لازم نكريتيكيو بصفه بناءه لازم كما قلت انت نمدوا بديل سياسي تقدر تمد بديل سياسي تقدر تكري احزاب تكري مجتمع مدني دي اسوسياسيون تقدر تنشط بلا ما تشارك النظام يا لو كان ما يمدليش اغريمون المهم جو مورغانيز جو سوي لا نخدم او نيفو دي كارتي او نيفو دي زونيفرسيتي راني هنا جيكزيست نخدم ياك بور سو دريسي ابخي اون طون كالتيرناتيف لهذا الشعب باسكو هذا الشعب نهار النظام يخلصوا له دراهم il se sentira obligé de céder parce que يورا يعني قلت لك الحراك ولا المسيرات موليه il se sentira à un certain moment obligé de céder parce que ما عندوش كيفاش يوكل السكات تاع الناس والسكات تاع الدول il sera obligé de céder et là on pourra se dresser en tant qu'alternative اما انك tu penses que تقدر هكا نظام يقبل لك باش يتغير من الداخل وكذا كما قال نادي ما حيدي منك كريديبيليتي لا بروف ولا ليكزامبل سي المسار الجديد اللي جو سوي كونتر التخوين هاشم ساسي نعرفوه اوني توس كونتر التخوين مفروغ منها واحد ما لازم يتخون اللي يتخون جيب اللي يحب يخون يجيب اون بروف كارت شرطه قال هاو ان ميمو هاو ان ابل تليفونيك هاو كذا براسك من التخوين اوني كونتر مي انك دير كيما المسار الجديد وين تروح تمد شرعيه ولا جوست افون الانتخابات لو ريفيراندوم على الاستفتاء على الدستور يعني خاسر راك خاسر ما عندها ما راح تزيد اوكان بليس حتى المسوده وين دارت المسوده اللي كيف بروبوزي الدستور هذا كيف بروبوزي وين دار دونك لا لو بوين السياسه سي tu pèses le pour et le contre انا في هاد العقليه تاع نبدلوا من الداخل جو نفوا اوكان بوين بوزيتيف باسكو تو سامبلومون النظام رافض للتغيير دونك فوالا جو ميكسكوزي اذا طولت نو خذوا وقتكم هنا باش Non, نهضروا très bien. باش نعبروا على الاراء تاعنا وباش نسمعوا باش مزيان نفهموا ليدي تاع النساء دونك افون دوني لا بارول انا نادين نذكر برك باللي تضامن كامل وغير مشروط مع زميلنا عبد الجابر بنونه اللي راهو دوكا سومون اون موندا ديكو باردون في الحراش وفوالا معاه ومع كل تضامن بلوتو معاه ومع كل معتقلي الراي حرروا معتقلي فوالا نادين je te passe la parole. Merci beaucoup. Alors, juste, je vais donner, on va dire, une petite comparaison pour voir, en fait, est-ce que ce serait juste, on va dire, productif ou est-ce que تربح منها كي تشارك النظام ولا لا on va partir du principe que même est-ce que تجي عيانة حتى تدخل مع الأفلان ولا تدخل مع السيستم on enlève ça زعما نشوفوا juste منطقيا زعما on va dire purement capitaliste est-ce que الجهد اللي حتمدو est-ce que حيخرج عليك ولا لا tout simplement ايماجين شغل كاين شركه راهي فايت راهي شويه شغل من الناس ما يحطوا البيلون انت تجي زعما تقول حنشاركهم وتدخل خلاص حنعاود نطلع لكم شركه راك قادر عليه راك قادر تسقمها يا سيدي بيان سور بنادم واحد ما يقدرش يسقم كلش مي قادر il apporte quelque chose شغل انت كي تقول لهم سي جو فيان apporter quelque chose وشركه ما تقوليش لازم تقول لهم تما ترجعوني اسوسي لازم انا ثاني شغل تكون عندي كلمه ديالي نقولها ياك دونك ça voudrait dire que كي تشارك النظام راك sûr du moins tu peux garantir بلي انت كي حتبدا تشاركوه ماشي غير كي تقول ماشي غير انت كي تقول فوالا اني حابب نشارك يقول لك وي اروح معنا نمدو لك واش تحب شغل لازم كي تكون لداخل كي تكون لا بريز دو ديسيزيون كي تكون لا بريز دو
لا ديسيزيون دو استراتيجي لازم تكون انت عندك كلمه ديالك. دوك انت كي تشارك النظام dans le meilleur des cas شغل تدخل شركه تقم لهم كلش وتقعد salaire بزوج ملايين في الشهر littéralement c'est littéralement ça parce que ça va être ça c'est d'autres personnes qui vont se réapproprier كاع وشحال تاعيا شغل littéralement حيقول لك شغل الناس اللي كنا نقولوا عليهم يتنحاو كاع هما اللي داروا هاد لا ديسيزيون ولا هاد لا ريفورم ولا شايف. Ça c'est dans le meilleur des cas dans le cas وين خدمت ومشاو فواش قلت وسقمت البلاد dans un sens ولا alors que le cas اللي نشوفوا اللي باينه اللي حيصرا تدخل معاهم دير كونفيرونس دو بريس دير شغل هذه لو بروميير موا شايف شغل لا لون دو ميال تقول وي وشوفوا جزائر جديده ونغيروا نظام on a des idées et on peut les imposer ومنا وحنغيروا لي شوز ضربت الله 2 mois après خلاص سوا سيد بحر سوا سيد il s'est retiré soit سيد ولا معاهم on va pas se mentir c'est comme ça parce que tout simplement J tu n'auras aucun poids ça bien sûr que critiquer pour critiquer ça ne sert à rien وانا باش نقول لك comme par hasard il y a 2 jours je discutais de ça avec quelqu'un je regarde les partis d'opposition في بلادنا bon bien sûr اللي ما دخلوش اللي ما ولاوش صحاب مع النظام كيما on va dire جيل جديد ولا فاس اللي بداو ولاو انتيك معاهم مي كاع لو ريست اللي زعما مازالهم بالقطيعه مع النظام يكريتيكو يقول لك وي وماشي قادرين جو دي لوبوزيسيون با فورسيمون لي بارتي مي ميم لي بيرسون ايتترا تاتخ ميم تقول انت تمدوا لك البوفوار ماك راح دير والو راك راح تهردها اكثر منهم تما بيان سور كو اون اوبوزيسيون كي نو سير ا ريان كي اون اوبوزيسيون ان تhéorie كي جوست كريتيك و ميم هي ماشي قادره باسكو on va pas se mentir même l'opposition راهي كيما النظام même s'il y a des gens dans l'opposition, j'imagine que ce soit des militants, que ce soit des personnalités, je n'irai pas jusqu'à dire des partis, parce que c'est un peu beaucoup, mais même des personnalités dans l'opposition, des militants, les قلبهم حار على الجزائر هم حايبين يبدلوا هم حايبين يمدوا كش حاجه لبلادهم يسقموها ils en sont incapables même malgré leur bonne volonté parce que مازالهم نقول لك شغل العباد قدم c'est exactement ce que je disais في اللايف تاع la dernière fois littéralement بعقليه قديمه et ils sont incapables, ils sont en déphasage complément à la réalité, ils sont incapables de proposer une réelle solution. Donc dans tous les cas, là que tu نظام ما يقدرش يمد لك solution ما راهوش راح يخليك تجي معاه l'opposition ماهيش قادره تسمى il faut créer une autre opposition c'est aussi simple que ça كما قال خويا نسيم حيلحق un moment وين خلاص هذا النظام il sera en position de faiblesse ou à la limite sera pas en position de force كما راهو دوكا. Si d'ici là, qu'il y a une réelle force de proposition qui est organisée, les fait de vrais intellectuels ou qui ont les fait vraiment عباد اللي عندهم في الراس ماشي intellectuel et au final ما يمد لك aucune solution ولا بنادم ما عنده والو في الراس. Il faut quand même des gens qui puissent proposer, qui puissent créer une stratégie et l'adapter en tout temps. Si le front il se crée et qu'il y a un moment où il pourra vraiment plus تشوف هكذا في الارض ما يقدرش là si ce front يطلع qu'il a une forte adhésion populaire ou qu'il a à la limite une forte sympathie populaire parce que c'est très important quand même dans ces situations là il pourra réellement يشارك entre guillemets du moins il troll on va dire نقدر نقول لك يدخل des ministères ou là à ces postes là tu vois كيلحق ويقدر يبين بلي رانا غيرنا حوايج شغل حنا لحقنا ولقينا لا سوليوشن ولا كي لقينا ماشي سوليوشن انا نافونسي في لو بون المسار الجديد ولا المسار المليح يا سيدي ما لا جديد لا والو مسار مسقر كي نقدروا نمشيو فيه ومام الشعب يبين له بلي يقدر كابابل الشعب وحده ينوض ويقول لك انا حايبين هاد العباد ولا رانا حايبين نكملوا هكذا تو سامبلومون دونك كي نقول لك خويا عادل انت تشارك وحدك جو دوت دو موان مانيش نقول لك مانيش نشك في القدرات ديالك راني نشك في لو في كو كي تدخل معاهم ماك راح تجيب والو ماكش رايح دير فريمون ان امباكت ولا تبدل لي شوز تو فوا كي نقول لك باغ اكزومبل شي با تشوف جيل جديد اللي en soi c'est peut-être l'un des partis
politique qui a le mieux, qui a les عاود طلع وعاود il a fait un rebond de malade ملي جا بون وملي les élections etc من الكوفيد etc تشوفوا راهو عايب ديما راهو بيان مع النظام من ذاك يقول لك لا لا ما شغل الفوت شويه ومن بعد لا لا لازم نفوتي ان بو كيما كاع لي بارتي اللي انتيك مع النظام خرج مليح بصح دوكا اسكو تو بونس كو الجيل الجديد حيدير لك شي حاجه جو سوي كونفانكو ما يقدر يدير والو à la limite je vais ironiser si avant كان عنده 1% في البرلمان دوك حيكون عنده 10% mais dans tous les cas 10% اللي ما دير بها والو شغل à la limite 10% je rigole 10% تقدر شغل tu proposes une loi اللي sera pas acceptée dans tous les cas البرلمان مازالو يمشي ب 99% يقول نعم الوزراء يديروا واش يحبوا النظام يدير واش يحب ما راحلوش في الشعب ما راحلوش في الاخر ما راحلوش في الاحزاب لا تاع l'opposition ni اللي راهم انتيك معاه dans tous les cas ils n'ont aucun poids et la غالب c'est tout ce qu'ils peuvent faire c'est je dis c'est tout ce qu'ils peuvent faire c'est tout ce qu'ils pourront faire donc dans tous les cas شغل واش من الفايده تروح ما نقدروا نديروا والو زعما نقول لك كاع ايماجين هكذا كاع كيما رانا نصدموا كاع الافلام كاع ندخلوا كاع نولوا ميليتون نطلعوا البيرو اكزيكوتيف tu penses vraiment qu'on va pouvoir le faire c'est pas possible dis-moi Anna je suis convaincu que c'est pas possible dis-moi que les mécanismes même تدخل parti تاع l'opposition ماكش راح ديرها parce que بيناتهم وراهي مبنيه littéralement donc voilà donc c'était un peu ça mon avis نخلي Amina avec les autres questions. Oui, je pense que ce serait bien aider les fonds. Frère, vous êtes juste une chose. Parce que j'ai bien compris, du moins, l'idée de Adel, l'idée de la en tout cas les militants, le fait de dire que مساعدة النظام عن الرحيل لما تأثير عن التغيير من الداخل pardon ne vient pas parce qu'ils ne croient pas في الحراك ولا mais c'est juste que يشوفوا باللي القطيعة التامة مع النظام et maintenant une crise elle n'apporte pas une solution en fait et c'est juste que les chauffeurs ils voient que ça mène vers l'ignorance vers on sait pas quoi je m'en balnache c'est pourquoi ils disent que voilà même التغيير من النظام التغيير من الداخل pardon c'est comme ça qu'on va pratiquer vraiment la politique on va essayer de faire bouger les choses d'une autre manière et tout donc voilà si je me trompe pas je te donne la parole هيدا حسيت روحي نوفمبر يبادي سي كيطيح والله انت اخويا ما تولي نوفمبر مازال بون ما يعني جو مي سوي با تري بيان اكسبريمي بون لكن بدل من النظام صح شوف واش انا حاب نهضر بعد ابريل كيولوا لنا المسيرات اسبيرون يولوا باعداد هائله كما نقول لك الحاجه الاولى نتبع ناسي مشكل ستركتيراسيون صح نزيدوا ليدر راح نوصلوا ان بوين وين ينسموه ديالوج ينسموه نيغوسياسيون كيما حبيتوا ديالوغي ولا تنيغوسي سيستم واحد فيها راني معاك صح دونك انت واش على ما قاعد تنيغوسي حنايا على بالنا كاع باللي مطالب الحراك السقف لازم يهبط لا غالب باسكو اون اي شوي في الدخله واحد ما لازمش يتغاضى على هذه النقطه دونك تقدر تنيغوسي على بار اكزومبل على غوفرنمون نقدروا نسموه من الحراك ولا غوفرنمون اللي يخرج من الحراك على باليش انا تشوف مسيو دغبار في بلاصه تشوف بعض اوجه من النظام القديمه اللي لاباس كيما مسيو اسمه رحابي مسيو بدبيتور اكسيتيرا دير ان غوفرنمون فاهم ولود حمروش دير ان غوفرنمون اللي راح توجد به 2024 باسكو علاش لا سوليسيون تاعكم ولا سوليسيون تاعي الزوج اون فا ساكريفي ان جينيراسيون حنايا كيما قالها كريم طابو في الدخله قال لهم يا ودي اون دوا ساكريفي ان جينيراسيون باش يبان الريزلتا هذه ما نتهربوش منها مالغري تروح داخل النظام ولا القطيعه تساكريفي جينيراسيون مي انا علاش نساكريفي جينيراسيون الوغ كو نقدر ندخل مع النظام وين ما نجيناش في التعليم انا عندي ندخل في التعليم ولا في الثقافه مانيش راح نجيناه باسكو كيما يقول لك كون فو او با ما نقدرش نقول باللي باسكو السيستم على الاول فتح في تعدد الحسبيه وندم
كيندم وشمت كيما نقول لك تنازل على بعض الوزارات باغ اكزومبل التعليم اكسيتيرا. اليوم التعليم كون فو با سي حكموه الناس من تيار اكس، داروا واش داروا فيه، واليوم اونكاس رانا اليوم جبنا جينيراسيون الله يبارك باش نتفاهموا. انت اليوم الا تدخل مع النظام في التعليم وفي الثقافه وفي السياحه ماش راح تجيناه، ما تدخلوش في الاقتصاد وفي صوالح في وين كاين دراهم ما تدخلش يا زيد، راك فاهم؟ ومام تدخل تنيغوسي على ان غوفرنمون يا يخرج من الحراك ولا كيبلي الحراك، ما عندكش كارت بلونش، هذه باينه. ما روحش قال انت تحكم مينيستر دلينيرجي وتبدا تخدم كارت بلونش، هذه ماشي دوكا ما تقدر لهاش، وكاع على بالكم كاع ما نقدروا لهاش باسكو السيستم يفيروي كل شيء. دونك هذا واش راني حاب نقصد انايا، التغيير من الداخل. باسكو انا نشوف بلي التغيير من الداخل رانا رايحين نربحوا بعض المساحه خير ما كي تجي تبدا ازيرو. وحاب نفهم ثاني باللي اللي يقول لك ما كاش في النظام تسمى ما كاش ناس معتدله في النظام، نو باسكو كان ما كاش ناس معتدله من النظام راهي تباعت صافي لونطون، رانا اكثر من هكذا. دونك انا واش الخلاصه تاعي، باسكو لو كان نديرو كيما يقول لك نفتحوا قوس على سوا ديزون الحراك، النظام فتح لنا في البدايه تاع الحراك دير مجلس تاسيسي اكسيتيرا، ويا مجلس تاسيسي يجوز بالفوت، ماشي قال اسمع هذا وهذا وهذا، نو يجوز بالفوت. وعلى بالكم كاع ما دام يجوز بالفوت معناتها يستلزم ان راح يكون مجلس تاسيسي ايديولوجي، ما تقدرش نحي هذه باسكو راهي بالفوت الشعب اللي يفوتي. ما دام يكون ايديولوجي، على بالكم شنو الايديولوجي دومينونت في الجزائر. دونك كاين ناس مانيش قابله المسار هذا، انا واحد فيهم مانيش قابل المسار هذا. دونك سان في با دير كي ما فتحلكش مع الاول معناتها سي بون اكسيتيرا، نو. انا نشوف باللي التغيير يكون من الداخل، بيان سور يكون عندنا بورسونتاج نقدر نستيمي حتى ل 20-30%، ماشي راح تكون عندك كارت بلونش وتبدا وتنحي وتطير اكسيتيرا، باس باينه صرا كي مصر تلقى راه كاين قيله بنا وما درنا والو. دونك تبان لي انا التغيير السلس هذا اللي يكون داخل النظام، ورانا نوجدوا الجينيراسيون الجايه اللي تبدا تحس بالتغيير. هذه هي ليدي تاعي وصحيتو. D'accord. Donc, Alors, quelqu'un veut répondre? Voilà. Anna, bon, si Nassim ne veut pas prendre la parole. Vas-y, on va donner un morac, monsieur. Ok, c'est juste pour dire que je crois. Dans tous les cas, je crois. إذا شغل خويا عادل سي غدوة نطلعوا entre guillemets نطلعوا كاش مينيستير ميم يا سيدي كيما قلت l'éducation, l'enseignement supérieur et la recherche scientifique, vu que dans tous les cas moi j'ai bien خبر و je crois que c'est un budget franchement effet dérisoire par rapport à ce que ça devrait être. Si vraiment يخلوك تخدم هذه تاع خلوه يخدم شكون ندبروها علينا خلونا نخدموا معليش إذا يخلوك تخدم et tu peux vraiment concrétiser des choses, proposer, faire un changement qui m'appelle sur le long terme. أني معك. Mais pour que تطلع et que ما تقدر دير والو, c'est ça, on va dire, mon appréhension. C'est un peu ça, c'est que تفوت تقول إيه ومن بعد في الآخر ما كاش. C'est surtout ça. Et كما قلت تغيير من الداخل ولا bien sûr مانيش فورسيمون مع القطيعه كومبليت دون سونس تاع خلاص نطلعوا كاع نولوا نعيشوا في الجبل وخلاص وما عندنا ني لادمينستراسيون ني نخلصوا لا فاكتور ني دو تو باش ما ندير لهم والو. سي با بوسيبل، ما عندناش في الاستعمار فوق الاستعمار. مي كي تغير داخل لي زونيفرسيتي c'est-à-dire tu les reprends vraiment ليك الطلبه ني لي syndicats ni l'administration ni les ministères تولي vraiment شغل عندك un poids faire هكذا تزيد تدي des communes que ce soit à travers des comités de quartier ou là des élections communales شغل إذا تعاود تدي la PC la mairie que ce soit sur des listes électorales شغل libres ou là en créant un parti qui se concentrerait sur ça. Même si au final un maire il a pas vraiment tant que ça de pouvoir, c'est-à-dire باش تعاود تبدل كلش, mais tu peux montrer qu'on peut changer les choses et que كاين عباد اللي صالحين هكذاك اللي تقدر تطلع المينيستير ensuite et que tu puisses avoir du poids pour imposer où chaque حيب تقول en fait. Donc en fait à mon avis c'est deux stratégies qui doivent être complémentaires et
لازم نعرفوا لاكيل فير اون بروميير فوالا ونخلي الناس خلاص اسمح لنا. نو انا عندي مجموعه اجابات لعادل. عادل مره اخرى ما تحطنيش بين لاباست والكوليرا خويا العزيز. ماشي يا العسكر يا النظام ياك يا لي زيسلاميست يا شغل ابخي موا لو ديبي. هادي جوستومون سي عقليه النظام. الجزائر ما خصوهاش رجال، وان كومبرومي توجور بوسيبل، يعني ماشي اوبليجي ياك حلا يا بيضاء، تقدر تلقى جوست ميليو. كاين بعض الحاجات انا شخصيا يعني من جهه الدين، من جهه كاين بزاف حاجات اللي ما يديرونجيونيش في الجزائر، كاين حاجات ربما يديرونجيوني لازم نطوروا فيهم، مي كلشي يجي يعني بالهضره يعني كي تقول لي كونستيتيونت ديريكت نو ما تقدرش، باسكو اصلا كندير اون كونستيتيسيون اللي تحفظ الطابع الجمهوري للدوله، تحفظ الحريات، tu mets en place juste نظام اللي يطبق القانون tout simplement، خلاص يعني يوغا با دو ديريف ou de quelque chose comme ça. معليش سي ا ديباتر، هذا سي ان سوجي يعني كيفاش نروحوا كونستيتيونت ناناني نانانا سي اون اوتر كيستيون بون ديباتر. انا شخصيا بالك مانيش كفء بزاف في هذا النطاق، ربما اصحابنا تاع دستورنا يقدروا يفهمونا اكثر من هذه الجهه، مي فوالا غاست كو سي ا ديباتر لا فاسون. دركا نهضروا على تغيير من الداخل. كي تقول لي لو كان نحكم ديجا، لو كان تحكم ديجا يفوت الحق باش تحكم وزاره التعليم ولا وزاره التعليم. نعطيك اكزامبل يا سيدي، راه هذا الخط راه غير كيما اللي هو الاستاذ وجاوت اللي انا قريت عنده ياك، استاذ تاع الجبر، لي نوت بالبينار الزيرو والان، راك فاهمني؟ يعني جنح ما يهبطلكش النقطه. وجاوتو بدلوه، يعني وجاوتو هبطوا له خلاوه يقول باللي معدل تاع النجاح في البكالوريا هبط ل9، الوغ كو يا ابان لا دانيير فوا كنت نشوف، اذا ما كذبنيش ربي ما شفتش على العدد اذا 2% ولا 5% ملي جابوا الباك اللي داوه بين 9 و10، يعني على جال هذا العدد الطفيف هبطوه المعدل ل9. سي دو لا بور جيستيون دو شيفر، سي بيرمون بوليتيك. يعني مام تلحق البوست تاع مينيستر دو ليدوكاسيون، كاين عفايس اللي ما يخلوكش تبدلهم، كاين دي شوز بوليتيك. حاجه ثانيه اللي حبيت نقولها هي انه كي تحكم ان بوست نظام امبوسيبل يخليك كما قلت انت، يخلي لك لا مان ليبر، يا يوسخك يا يشريك. انا شفنا هذه عمليه التغيير، شفنا دي جون اللي كانوا في لوبوزيسيون، عماره بن يونس، خالده تومي، وين راهم در؟ راك فاهمني شويه؟ نظام العقليه انا نروح باللي لاكسيوم تاعي كما يقولوا سي كو النظام ما تبدلش، شوز كو تندير هنا بالك لي ربما ماناش متفاهمين. كان بور مو النظام ما تبدلش، نفس الممارسات نفس الميكانيزمات، دونك نفس الممارسات ونفس الميكانيزمات يعطونا نفس النتائج. سي بيرمون فيزيك، راه كيما اسبري سيونتيفيك كيما انا نورمالمون تقدر تفهم هذا الشيء. تغير من التسي، تغير من الداخل، يا يخونوك يا يوسخوك باش يحكموا عليك ناتو كيما نقولوا ياك، يا يشريك ياك، يا يخدم بك شويه للواجهه ياك بيان انتي كدا منا يحطك هكا شباب بوغوس، ومن بعد يجبد بك الحصيره ديكو يفريها. دونك سي با سا، يفو با في السياسه ما لازمش واحد يكون امباسيون ولا قال دركا ماناش قادرين الحراك حبس كدا، طب لازم نتخندقوا، لازم ديريكت نلقاو العقل ايزي غير نو بريس. اون بو ترافايي سور نو كيما قال لك نادم، نقدروا نخدموا على روحنا، نستركتوريو روحنا، نورغانيزيو روحنا، نطرحوا بديل. من الوقت كي قلت لي انا نيغوسي مع النظام، جو با كونتر لا نيغوسياسيون تاع مع النظام. المجاهدين في الثوره نيغوسيو مع فرنسا باش داو الاستقلال، عدوا 132 سنه استعمار، فهمني؟ دونك سي با كونتر انا لا نيغوسياسيون مع النظام اون سوا ياك،
مي وقتاش تنيغوسي؟ ما تقدرش تروح تنيغوسي مع النظام وانت ونيطات في بلاص، ما تقدرش تسيي تغير النظام لداخل وانت ديجا راك ضعيف، ما عندك حتى حاجه عليه. نهار تكون عندك لورغانيزاسيون اي لو ليدرشيب انستالي ها هو واضح، ويكون عندك المسيرات الشعبيه، ويكون النظام ضعيف من حيث الاقتصاد. انا شفنا لي ريزيرف دو شونج احتياطي الصرف هبط سو تريمستر 47 مليار دولار. لو كار الربع تاع الثروه تاع ايلون ماسك، تاع جيف بيزوس. شايف؟ دونك جايه il faut pas à mon avis être impatient. il faut juste savoir وقتاش تنيغوسي، باش كي تنيغوسي مع النظام تجيب عفايس. انا باش نهبط السقف تاع المطالب تاع الحراك ونخليهم يعني نروح نروح نيغوسي معاهم للفتات ياك، جو با سا يعني تري بيرتينون سوا. اصلا راح توسخ لروحك الام بعد. وهذا واش راني خايف على خويا هاشم الساسي، راني خايف انه من بعد يفيق باللي سا ديمارش نو تيان با وما نجحتش، يحب يعاود يولي والله il aura perdu toute crédibilité parce que la crédibilité c'est الشفافيه c'est la constance des idées comme disait un ami علم التسويق. دونك لازم تخمم. قلت لك السياسات سي دي بور اي دي كونتر. فوالا normalement c'est tout ce que j'ai noté. Voilà. D'accord. قبل ما نعاود نديك لا بارول عادل، juste il y a deux questions dans les commentaires. En fait, la première, c'est est-ce que vous pensez que le peuple algérien, enfin les Algériens sont des démocrates? Bah, je pense pas déjà qu'on est ici pour définir ou le chab des Aéris, parce que on est juste mais nos opinions. La deuxième question, par contre, il demande la définition d'un régime politique. Donc, si quelqu'un de vous veut définir cela, qu'il soit. Bon, le régime politique, c'est l'organisation des pouvoirs في رقعة جغرافية X ولا Y. هذا تربية مدنية أخوي عادل. صحيح. التعريف البسيط تاعها. Donc plus que ça, c'est pas mon domaine. ما أنا ما كذبت، سي با مون دومين، ما جو بو با مو برونونسي. أنا على بالي بالريجيم من 62 إلى لا عنده نفس الممارسات، نفس لي ميكانيزم، توجور اون اي دون لي ميم لا ميم بوكل كي تورن. دونك مي تعريف لينغويستيك ولا المفاهيم الاصطلاحي تاع الريجيم تاع النظام ما نقدرش نقول لك، مي على بالي بلي نتائجه راهم هنا، ومادام نتائجه ما تبدلتش مازالوا هو هنا. D'accord, donc juste pour dire que voilà, nous sommes ici juste des étudiants à la CIE ونمارسوا المواطنة الصالحة تاعنا à travers المشاركة، enfin du moins التعبير عن الرأي تاعنا في السياسة ولا في l'actualité تاع بلادنا en quelque sorte. Et donc on n'est pas des politiciens ou là ici pour donner des explications ou là des définitions enfin. On a juste نعبروا على رأينا على les sujets d'actualité. Bref, Adel, je te donne la parole pour répondre à ce que Nassim et Nadim ont dit, voilà. تري بيان. دونك مع نديم راني توتالمون اونتيرمون داكور معاك في لا ديمارش من التحت. انت برك ما قلتهاش سي فري باسكو كيما يقول لك لو بروميي اكزامان تاع الحراك ولا بليتو البروميي اكزامان تاع ليفاي بوليتيك اللي جانا في الحراك، الا رطينا لا بي سي اكسيتيرا معناتها ما درنا والو في عام ونص. بور موا الفو نطامي قبل هذو. وبيان سور الجامعه راه جو بونس كو هضرنا عليها واحد الوقت. هذا واش راني حاب نهضر، نقدر نلصق ليدي تاع نديم معايا ونطلعوا. كونسيرنون نسيم بريسك بون هذاك واش قلت انا باش تنيغوسي، قلت لازم تكون بوزيسيون دو فورس. سي فري انا قبل ما نقول نيغوسياسيون قلت باللي لازم الحراك يولي باعداد هائله، وقلت لازم لي ليدر تاعنا تسمى يكونوا قدها. ونريبوندي لك على واسمو على يا النظام يا لي اسلاميست. سي فري انا راني معاك، انا ليدي نحب نوصلها سي الفو كري لا تروازيام اوبسيون اللي هي لوبسيون تروازيام. بصح لوبسيون تروازيام هذه اسكو واش عندك نتايا في الساحه السياسيه يقدروا يكريوها اليوم ولا لا؟ انا شوي كونتر، انا نقول لا. انا نقول باللي لازم لي جون نقصد باللي حنا كي دواف يعني
initier la troisième option parce qu'on veut ou pas, parce que les générations تاع الجزائر كاع ils ont échoué. مالينا خوتنا الكبار اكسيتيرا كاع ils ont pris leur chance مع النظام هذا ils ont échoué. معناتها حنا اليوم كدي جون الا دينا لينيسياتيف بور كري لا تروازيام اوبسيون وخسرنا ما فيهاش عيب باسكو اللي قبلنا خسروا فاهم. بيان سور. دونك انايا اليوم راني نشوف انا في عمري 24 سنه نسمع مراد هنا وسعيد سعدي يدقوا بيناتهم على الحراك. الله يسهل فاهم الله يسهل ما نبقاش نتبع فيهم. دونك بريسك رانا عندنا كاع بعض النقاط مشتركه في متفاهمين عليها وكلكو مانا وين ماناش متفاهمين. دونك سي با ان بروبليم. دونك كملت انا امينه بور كونسيرنون لا ريبونس تاعي. D'accord. Alors, en fait, il y a la personne qui a demandé quel régime politique, elle a redemandé vers quel régime je pense qu'on va aller vers un régime de dictature. Et pour commencer, اللي يحترم المواطنين تاعو واللي يضمن لهم هما ثاني يقوموا بالواجبات تاعهم. جو بونس فهمت لا كيسيون تاعو راه حاب يهضر اسكو رئاسي شبه رئاسي اكسيتيرا اكسيتيرا. D'accord. Donc, tu vas répondre. بون الا حبوا يريبونديو هما الاولين معليش يفوتوهم. انا شخصيا انا بيرسونيلمون اسمح لي نادم بديك بلا ما سقسيتك. روح انا حقرينك عاوك انا داخلين لي انا عادي. معليش ما عنديش انا شخصيا ما عنديش زعما دركا ما نقدرش نقول لك كالي لو ميور شوا للجزائر باسكو الجزائر عندها مميزاتها سوسيولوجيه جغرافيه كلش. دونك عندها لي سبيسيال كوم شاك بي سبيسيال اي دونك لازمها ان ريجيم اللي يصلح لها. هذا الشيء ماشي انا اللي نقدر نقوله لا لي سبيسياليست كي بوف اون جوجي. وكان تولي ليا انا في المرحله القادمه كيش يقولوا في لا جيناز تاع باسكو جوست بور كونتينيو على واش قال عادل. شوي تو طافي داكور باللي الجزائر في عمرها غير 60 سنه شغل سافا با يعني مورانا حنا لو كا ولا حنا شغل يا يو دي كومبا من 62 لدرك يا يو دي زيشاك تعلمنا من كالكو زيشاك ياك. السلميه اوني ان اكزومبل يعني السلميه مثال رائع للازمه اللي صارت مور 89 92 وارواح. دونك نتعلموا ماذا بينا حنا لو كان نغلطوا ماذا بينا ما نغلطوش لو كان حنا مورانا نغلطوا اللي مورانا يتعلموا من هذا الشيء. دونك جو ديزي كو انا في رايي يعني انه النظام الرئاسي مليح مي ماشي توتالمون رئاسي ياك يعني ان بو وين لو بارلمون ديجا يقدر يديكلونشي دي لوا يديكلونشي بيان سور كل هذا في اطار دوله القانون. دونك باش نحي زعما نظام رئاسي دو بورمون بارلمونتير ولا جو بونس با مي ديريك كو لي سبيسياليست يقدروا يمدوا يعني دي زافي بلو بارتينون كو عادل انت passer parole ولا انا ندم je veux parler. بون انا جو جوست بارلي مقبل ما نمدوا الاستاذ عادل اللي على بالي اللي عنده تري بوكو شوز يقولها على هذا السوجي. Et merci Nassim Tani, je trouvais intéressant, je crois. En fait, Anna, tout simplement, c'est que, bon, pour résumer un peu, c'est que il n'y a pas de régime politique idéal ou là qui soit parfait parce que gars, les régimes qui influent le monde, ont des points positifs comme ont des points négatifs. Et à mon avis, on peut voir quand même qu'il y a une crise de la démocratie, entre guillemets, que gars, le Bouldan, شعوب ولا عم يشوفوا كمان بلي بلادهم ماهيش مليحه ولا ماهيش فورسيمون تمشي de la manière qu'ils voudraient, bref. Et aussi, il faudrait avoir un régime politique qui soit adapté à la situation, que ce soit historique, géographique et même sociale, c'est-à-dire le chab. Parce que je ne sais pas forcément qu'un régime mcha dans un pays où je développé, que forcément, il mcha à l'ENA. Juste exemple,
même si ce n'est pas forcément un régime politique, mais on va dire un État fédéral qui chauffe les États-Unis, le Canada, la Suisse, Haïlène, c'est des États fédéraux. Ouais. ما تقول لازم نديروا ايتا فيدرال نولوا لا سويس كما يقولوا واحد لعيبه في النظام احنا خير لا سويس تما احنا ثاني شغل نديروا ايتا فيدرال نطلعوا هكذا sauf que c'est en fait toute une réflexion à avoir et je pense que en fait il faudrait commencer ce genre de discussion même si ماهيش بين يدينا واش من ريجيم نكونوا فيه pour l'instant inchallah peut-être après mais il faudrait quand même en discuter pour voir déjà l'ara ou en fait est-ce qu'on pourrait pas forger régime politique ديالنا اللي يساعدنا c'est-à-dire اللي يساعد les gens اللي راهم حايبين يسكنوا البلاد واللي يساعد الشعب en même temps parce que faut pas forcément se réduire la fenêtre en disant bon كاين هذا كاين présidentiel كاين des parlementaires كاين semi présidentiel ولا نعاودوا نرجعوا على monarchie وهذه هذا واش كاين parce que تاني par exemple général de Gaulle qui جاب la 5e bon je prends l'exemple en France qui جاب la 5e république ou semi présidentielle ou سقما شغل تيكا روحو bien la في الحكم c'était un truc nouveau c'est-à-dire جابها حاجه جديده donc faut pas non plus avoir peur de proposer des idées complètement folles et d'essayer de mélanger un peu à la limite ce qui est positif le régime ou ce qui est négatif ou ce qui est positif et essayer de faire un peu un régime hybride ونخلي أستاذ عادل يحكي لنا pendant longtemps. بون ليكيب انا الاجابه تاعي راح تكون مختصره هنايا. انا نشوف باللي النظام البرلماني هذا ستيم بومب روتاردومون في الجزائر دونك سوي كونترا 100% كيما رانا خلوه شبه رئاسي باسكو البروبليم في الجزائر سولون موا جامي كان البروبليم في كيف يسموها في طبيعه النظام باسكو علاش واحد يقول لي علاش بوتيتر الناس راح تقول لي علاش ستيم بومب روتاردومون كيما يقول لك ندير تيمونياج تاع مسيو مهري ربي يرحمه ونقول لك حنا عندنا شعب مريض ومد واسمو مد ليكزومبل تاع الدبابه اكسيتيرا. انا اليوم نقول بلي عندنا شعب مريض باسكو نشوف باللي الانسيدون اللي صرا في فرنسا ان ايتيديون كي غورز سون بروف فلاريون بعد ماشي كلكو زان لا ماجوريتي تشوف في الصفحه الجزائريه يسموه شهيد اكسيتيرا راك فاهم. دونك عندنا مازال ما وصلنا للبرلماني مازال ما وصلنا وين نديروا الفوت بكل شفافيه اكسيتيرا. دونك خلوه شبه برلماني وي فوكس كما يقول لك على البريزيدون هذا برك الصلاحيات اكسيتيرا ومن بعد ربي ورحمته سي بون. D'accord. Alors, en fait, on termine avec la dernière question qui est Hirak Talaba. En fait, c'est pas du maintenant en quelque sorte. Talaba ont eu un grand impact sur Hirak, même s'ils n'étaient pas parmi les initiateurs, on va pas se mentir. Mais je crois qu'ils ont vraiment contribué à ce mouvement. Et donc maintenant, ma question est la suivante. Comment vous voyez, ou là, vous imaginez, qu'est-ce que vous proposez plutôt, pardon, باش نخليو الحراك الطلبه يكون عنده امباكت اكثر على باش اكثر على الحراك وامباكت اكثر كونتر السيستم فوالا. دونك جو في دوني لا بارول à Nassir. Moi, j'aimerais bien que tu commences parce que en fait, j'étais pas là في الحراك الطلبه ما كنتش انا العام اللي فات ولا العام اللي فات ما كنتش في الجزائر. دونك حضرت pendant plus de 3 mois الحراك الطلبه والحراك كاينين كل سمانه. Mais je pense que Homa, ils sont mieux placés pour parler de ce sujet. D'accord. Ouais. Donc, Nadine. D'accord, bon, je vais répondre. Bon, je vais commencer. Et c'est vrai que, on va dire, c'est peut-être un peu égoïste de ma part, parce que à chaque fois quand je parlais de ce qui serait possible, je disais changer les universités. C'est vrai que c'est un peu compliqué maintenant quand on a des amis donc qui ne sont plus étudiants, c'est-à-dire qui ont eu leur diplôme au Barouk Alium, on est très content pour vous. Et alors tout simplement, à mon avis,
ce que pourraient faire les étudiants, surtout les étudiants engagés. Et quand je dis engagés, ça peut parler de beaucoup de choses. Ça peut soit les gens اللي حتى لدركا مازالهم يسيو كيفاش يعاودوا ينوضوا الحراك وكيفاش يعاودوا يوليو تأثيرات, que ce soit les gens les كانوا très actifs العام اللي فات ou qui ne le sont plus beaucoup, les gens اللي مازالهم عندهم هذاك التخمام هذاك تاع ولا الحراك ويتبعوا شويه mais un peu de loin. هذوما كاع s'ils arrivent à se reconcentrer, du moins à reprendre leur université, mais je dis bien de manière autonome par rapport au NEDAM. C'est-à-dire, trop le syndicat, ça n'a aucun sens. Ça n'a maraka hadjib walou. Zed, trop bon. L'université, تقدر تجيم les étudiants et refaire des AG qui m'a coûté quand même normalement ben gars عرفتوا les AG ومنا. Mais au lieu de faire des AG, les kuna qui m'a avant, est-ce que nous la grève, est-ce que là, est-ce que nous fait de l'organisation collective ou là, etc. Faire des AG pour réfléchir à ton établissement. En plus, كل واحد يقدر يديرها l'établissement اللي هو يقرا فيه, que ce soit bien sûr les domaines, dire واش يخص, qu'est-ce qui manque, comment, qu'est-ce qui va pas en fait faire de la fac ou de l'université, faire de l'école, que ce soit les mécanismes, l'administration, etc. S'organiser en tant qu'étudiant, faire en fait les représentants les canaux فوق الحراك. Le truc c'est que فوق الحراك درنا حاجه génial, bon, dans un sens les représentants, c'est-à-dire les étudiants se représentaient eux-mêmes. Ils n'avaient pas besoin d'intermédiaire, ni l'intermédiaire des syndicats les مسحوش, ni l'intermédiaire des enseignants, ni l'intermédiaire de l'administration, ni l'intermédiaire de personne. Des gens élus directement des étudiants et qui leur sont redevables, c'est-à-dire مجموع حاجه يديروها les étudiants, c'est ça le truc. Faire ça et commencer et faire un travail vraiment sur le long terme. Commencer bchouya, refaire des activités, les clubs, bien sûr, pour ceux qui ont des clubs et même les établissements des clubs, créer des clubs, ne pas avoir peur de se lancer dans ça. Bien sûr, ça va prendre du temps, c'est compliqué. Mais du moment que Kane la force populaire, on va dire la masse, littéralement. L'iftar, à coup de cheveux ou qui donne l'iftar. On n'aurait jamais pu le faire. On ne pourrait pas le faire maintenant qui m'a caché le nom. Mais qui a indiqué le nombre, on a pu imposer quand même de faire. Exactement. Et donc, c'est en gros ça. Faire une stratégie. Bien sûr, se rencontrer entre étudiants parce que idée juste dans une université, par exemple, je vais donner exemple, Flakabili, je vais dire, je pense l'université Tizi Ouzou ou la Fubjaya, Tizi Ouzou, à la Balée. Ils sont quand même organisés, qu'il y ait des représentants par faculté, etc. et tout, mais il doit lazim que ce soit un mouvement un peu de partout. Et justement, en médiatisant ça, en montrant que réellement on peut faire du changement, là, on pourra enclencher en fait même Touré le Chab. Touré le Chab, les تقدر دير حاجة, بلي شوفوا, on parle là-bas, on غيروها, alors que فرافا كاين أفلام, كاين نظام, كاين شياتين, كاين كلش, وأنا كاع نعرفهم بلا واحد. Mais si on peut montrer que الشعب مصدر كل سلطة, entre guillemets, كما نقدر نقول لك طلبة مصدر كل جامعة. C'est vrai en soi. S'il n'y a pas d'étudiants, il n'y a aucun intérêt à avoir une université. Je crois donc à les étudiants, si ils نحيوا le dossier ديالهم de leur établissement, يغلق خلاص, il aura ni budget ni rien du tout. Donc, pour montrer que vraiment, on va dire la balle est dans votre camp, il faut juste savoir la saisir. Voilà. Et surtout que, un point très important avant de terminer, même les gens, les كملوا قرايتهم, ils doivent toujours s'impliquer même avec les gens les مازالهم كيما عاد اللي خلاص كمل مع لينا كونا سيم اللي كمل مع بوليتك. Il faut quand même rester en communication, etc. C'est pour ça que même les collectifs, du moins pas en collectif CAC, même les gens les كملوا مازالهم فيه, parce que forcément بنادم اللي عاش 5 ans في l'établissement على بالوش كاين تسمى il est quand même très bien placé pour pouvoir proposer des choses. مانيش نقول لازم يتسلطوا كيما دوكا عندك des associations de jeunes اللي حاكمينهم عباد تاع 70 سنة, ça n'a aucun sens. Mais être là et toujours proposer des choses et toujours dire توقف ومد رايك, etc. ونحبس نهضر بزاف بس كان نهضر بزاف ما نحبسش ونخليه جو عادل اللي يكمل لي نسيت ناسي. بون انا جو يعني كيما قلت ريزومي كاع واش قال نادين في جمله واحده, سي il faut introduire les revendications pédagogiques في الحراك pour attirer
لو ماكس ديتيديون باسكو انت اليوم تروح تعطي تغيير النظام كاين اللي لا غالب دي زيتيديون ما هو ولا بوليتيك زوج دونك كي تبدا تدخل لي ريفونديكاسيون بيداغوجيك لداخل ما على باليش البيدجي يقول على باليش كونيكتي الجامعه مع لو موند دو ترافاي كي دوكا راهم ني با كونيكتي تسمى كاين دي ريفونديكاسيون وين تقدر تربح بزاف الشعب بزاف لي زيتيديون فيها بالك مع لي ديبا انا ننصح حاجه واحده لي زيتيديون ما يحبسوش من لي ديبا هذا ما كان دير لي ديبا اللي يزيد يجوا وحدهم بون في لو كونتكست هذا واش كاين وناديم انا راني راح ندير حزب سياسي ان شاء الله هذا ما كان جو باس نسيت طبعا عادل علاش لا بيان سور يا اخو انا والله غير شتنكوراج ما تشاركش برك في المبادرات النظام وانا حزب سياسي هايل فوالا دونك جو في ريبروندر برك كوم انا واقيلا نادي نحسبني من لي زونسيان درك مازال ما كبرت دونك انا كنت في بوليتيك كنت في الكاب يعني كلوب داكتيفيتي بوليتيك فالون تاع بوليتيك وين اون فوزي ان ايفينمون اسمه ذا جريت ديبيترز بون باش دير سياسه في جامعاتنا صعيب بزاف باش تحكم ريزيرفي انون في ودير اوناجي ولا نو سي تري ديفيسيل باغ كونت تقدر تو بو الفار فاسيل ما تقدر ديرها يعني بصفه سهله عن طريق النوادي العلميه و اتخافير يعني عن طريق مثل هاد لي زيفينمون كيما دي جريت ديبيترز وين تحكم لي جون يديباتي ويتو دونك جو رجوان فهادي باغ كونت انا ريماركيت حاجه سي مونك دو موتيفاسيون تاع لي زيتيديون حسيتهم دركا كلي يبردوا يعني كيما يعني زيتيديون من الشعب سي تو افي نورمال يبردوا ميم فيزافي دو الجامعه يبردوا اي جو بونس كو لون دي كوز كيما قال ميم في الحراك شفناها ما سارتان مومون انا كي رحت 3 شهور في الصيف دونك ماشي هاد الصيف اللي من قبل يافي فريمون بو ديتيديون كومباري لي انا رحت جويي اوت سبتمبر يافي فريمون بو ديتيديون كومباري لجويي لجوان هبط خطره ثاني اون مي سمانه يافي انورميمون ديتيديون ايتترا دونك ا مون افي السبب الرئيسي كما قال عادل انه لي زيتيديون ما ولاوش يحسوا روحهم امبليكي ما ولاوش يحسوا روحهم توشي باغ هاد لاكوز ما يحسش روحو بلي تعنيه دوا دون ليكزومبل تاع الحراك في الديبي كي كان في اول جهي كان كل ما يكملوا المسيره الناس ينظفوا طريق كانوا الناس باسكو كانوا الشرطه تو سامبلومون يخليوهم يمانيفيستيو الشعب كان يحس باللي هاد الارض هاد الشارع هاد التروطوار هاد الشجره ملكه والانسان كي يحس باللي الشيء ملكه اوتوماتيكمون يل فون بروندر سوان يعني عادل الى دوني اون بون ايدي اللي هي انه لازم اطراف الحراك الشعارات اللي يكونوا فيه لازم يقيسوا ثاني طالب انا شوي كونتر ان نكونوا في الحراك وما نرفعوش يعني غير دوله مدنيه ماشي عسكريه وني داكور سور سا ولا ماجوريتي تاع المطالب والشعارات هذه هي وني داكور مي مليح ثاني يكونوا مطالب اللي يشجعوا الناس يحسوا روحهم باسكو ان سارتان مومون باغ اكزومبل خرجوا مطالب باغ اكزومبل تاع العمال سي مطلب تاعو مطلب سنديكاليست نقابي يعني ما فيهش عيب اني با اكسكلوزيف ماشي يطردك من ما تقولش مدنيه ماشي عسكريه ولا راهو معاك في مدنيه ماشي عسكريه وزيد له هذه المطالب اللي صاغست مطلب امبليسيتمون يعني بتخبيه غاست مطلب من الحراك باسكو اذا نطمحوا لدوله القانون ودوله العدل شي الدوله اللي راح تنصف اوسي العامل اللي تنصف سمحوا لي المراه تنصف اي دونك ما لازمش اون اكسكلو لي جون من باسكو بلوس tu l'exclus بلوس يحس روحو ما يقول لك ما يمثلنيش ما جموفو ما يقيسنيش انا بيرسونيلمون ما نديروش النظام الى تري بيان كومبري سا النظام يتوشي لك الحليب يتوشي لك الخبز يتوشي لك المطالب الشعبويه يا با بلو بوبوليست كو النظام دونك
ما تقدرش اذا هذه معركه قوى كما قلت لكم لازم تفيتو باش تربح الناس باش تربح لي زيتيديون. واحده من هاد الاشياء سي بيان اننا ندخلوا المطالب تاع الطلبه، حنا الطلبه ندخلوا المطالب تاعنا في الحراك باش الطلبه الاخرين ينو رجوان. دونك فوالا. D'accord. Donc, si je résume bien, ben, en fait, c'est juste que l'étudiant, voilà, du moins les étudiants, faut qu'on s'intéresse à la politique parce que ça, نفهموا بلي السياسة هي عرفة اللي تأثر علينا بطريقة أو بأخرى من بلا ما نفيقوا. Donc, personnellement, je dirais que نصيحة للطلاب اللي طالعين من الجامعات cherchez à savoir واش معناتها المواطنة الصالحة, cherchez à savoir comment pratiquer votre citoyenneté, cherchez à savoir à lire la réglementation de votre établissement, vos droits, vos devoirs aussi bien sûr, mais osez à lire, à chercher et surtout ما تسكتوش إذا شفتوا الظلم إذا شفتوا الحقرة. إذا تكونوا solidaires, إذا تكونوا اليد في اليد contre l'injustice, contre la corruption, et je parle à votre échelle, donc l'université, on pourra changer des choses. Imaginez ce scénario dans chaque établissement à travers l'échelle nationale, quoi. Ça va faire quelque chose. Et c'est comme ça que je pense qu'on pourra attirer les étudiants vers le Hirak parce qu'ils comprendront qu'en finalité, le Hirak, يجمع justement هاد المطالب واللي en finalité on cherche ça, on cherche الإصلاح في كل القطاعات من بينهم الجامعة أو التعليم. Donc voilà, si vous n'avez rien ajouté, je pense que je vais conclure sur ça. نقطة صغيرة ختامية j'ai noté Vas-y. لا اسمحوا لي بواحد شي كاع كلمة ختامية باردون. معليش. جست على مقبل عادل الفو نوتي انا في نظام رئاسي ماشي شبه رئاسي. c'est-à-dire que رانا les pouvoirs la constitution actuelle واللي جايه يمدوا لي بلان بوفوار للرئيس والبرلمان ما عنده حتى يد عليها. دوزيام بوان اللي ان بو بوزيتيف سي واش قال نديم في الديبي تاع بالك نقدر نختم به هذا الكلام هو انه من لي بوان فور تاع الحراك الطلابي هو اننا رانا هنا نقصروا رانا هنايا نتناقشوا. يعني خلانا نتعرفوا انا 2 ans avant ولا 3 ans avant ما كنت نحب لا بوليتيك نتبع لا بوليتيك جو مو ديزي جامي راح نتبعها اوتون ولا جو مي مغتروفي على 10 تاع الليل تشامبيونز ليغ تلعب وانا نديباتي على السياسه مع صحابي. دونك فرونشمون لا صافي شو كور لامبليكاسيون تاع لي زيتيديون تاع الشباب بالك سي اون شوز كون فواي با افون سي كالك شوز اللي راهي تكبر جيسبر راح تزيد تكبر. دونك فوالا ميرسي بوكو. D'accord, donc Adel, Nadim, rien à ajouter. Alors, peut-être que je vais juste... Bedala. Vas-y, Adel. J'ai rien ajouté يعني. D'accord, Nadim. Alors, moi, c'est juste... je suis tout à fait d'accord avec Oshkal Nassim, mais c'est très beau. Et en fait, le truc, c'est que... Une chose que j'ai remarqué, Maga, de la crise, c'est que pas là-bas, logiquement, ils sont à l'image chab ديالنا tout simplement. كاين شويه شياتين كاين شويه عباد un peu plus quand même qui sont impliqués qui veulent vraiment l'amhareno شغل ils essaient de s'impliquer. كاين une grande majorité sectaire mais رايحه باخر البلاد شغل elle voudrait bien vivre dans un pays meilleur ولا تقرا في جامعه خير. Et en fait le truc c'est que استنى كو هذيك الجماعه الصغيره اللي يحرى اللي يدير رئيس تلونسي حاجه تبدا وتشوفوا نقدر نقولها لكم كي تبداو حاجه vous faites du bruit que ça commence à apporter même des tout petits fruits que ça commence بشويه à planter des graines ولا غير الناس يتبعوكم. انا نقولها لكم وخلي امينه تكمل. D'accord. Alors, on va conclure. Juste نعاود نقول واش قلت في الديبي سي كو هنا في النقاشات اللي رانا نديروهم وهاد النقاشات كل النقاشات اللي راهي تندار في لاباج دستورنا رانا هنا باش نشاركوا الافكار تاعنا باش نناقشوا الافكار وماشي الاشخاص. فوالا رانا نتناقشوا ما بيناتنا في اطار قواعد النقاش والحوار بدون تهجم بدون تشخيص سورتو
Et voilà, il faut juste apprendre à séparer les choses. الفكرة بنادم والفكرة تاعو. Donc voilà. Rendez-vous dans 2 semaines, Inch'Allah, parce qu'il faut savoir le débat des étudiants. Donc, voilà, c'est un mardi sur 2, donc pas la semaine prochaine, celle d'après. On reviendra, Inch'Allah, avec un nouveau sujet, d'autres intervenants. Et j'espère que vous serez toujours présents. Voici, voilà. Donc, au revoir et merci énormément à tous les participants. Vos points de vue, vos opinions étaient très intéressants. C'était très amusant, je ne vais pas mentir, de faire ce débat. J'ai bien aimé ça. Et voilà, merci encore une fois. Merci beaucoup. Allez, au revoir. Au revoir. Salut, عادل هي. Pouvoir. اختطاف الناس اختطاف واستعمال العنف. والعمامة انتوما نسيتكم قصير القامة سلوها بالما تطلع الغرامة ما كاين خليفة لا خلافة يا ناقصين إيمان ونظافة صبرنا عليكم قلتو خوافة وخيمتو على ظهورنا معلفة خيمتو سكتنا 20 سنة كفاية خلاص الحفلة يا وجوه الغملة غريب تفيد عليكم الحملة والله ما نزيدو معاكم دقيقة سوا دو وحنا بالشقيقة عرفنا اساسكم تشيبا وسريقة وعروقو ما زالها عميقة ما زالها روحو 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 خليكم تروحو دمي موندا باش تكملوا بيناتكم بارتي روندا خنتو العهد وماشي غير عهدة 20 سنة وانتوما القلة باردة حصلنا معاكم راكم رشقتو هنا وحودكم بيريمي يا القلاية واليوم الجيري وقفت على ضربة نساو رجال وشبان من كل جهة خرجوا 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 لي زالجيريا خرجوا خرجوا لي زالجيريا خرجوا بينا نخلو الكراسة نحلو الدواسة ياللي مسحتو الحاسة غير نفوق خليو البلاصة يا طماعين رايحين تاكلوها قارصة حكمتو بالعصا وبلا سياسة وركعتو كدستو كسر الرياسة وخندق الحرير ورخامو الملاسة وامتياز المرتب وسلوك المحلاسة روحو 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 خليكم تروحو روحو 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 خليكم تروحو هادي الجيال جديدة خرجت تتقلب هاد القاعدة خبرتو يا نخبة المريضة وبالشفاء عليكم وعلى سعيدة وحنايا بلا عنيدة والمرادية ماهيش بعيدة وراكم تقتلوا في خرويضة باش ديروا لنا
في الدين